ماشاءاللہ اڄ بیگم کریندی پئی قرآن پاک دی تلاوت۔ دوستاں دعا کرنی ہے کہ کوئی تہاݙی بھابھی دی کل دی طبیعت کافی اپݨا نمبر ݙسا ݙیسو میݙے ویور نوں، کیونکہ تہاݙے نال رابطہ کر کے تے او درخت گھن سڳن۔ 0344۔ جیڑھے ماموں دا میں نمبر ݙتا، ہݨ میݙی پاور the پتہ چلݨا چاہیدا، جیڑھے میݙے نال محبت کریندے۔ اڄ بیگم کریندی پئی قرآن پاک دی تلاوت، ماشاءاللہ، ماشاءاللہ، پتہ نہیں اڄ کیویں بخت لڳ ڳئے۔ ایکوں یار ڈسٹرب نہ کریندے، اڄ دا ٻاہر ونڄ کے ولاگ شروع کریندے، ایکوں قرآن پاک دی تلاوت کرݨ ݙیندے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، قرآن پاک پڑھا کر، ٻہوں اچھی کلام ہے۔ تقریباً ختم کرݨ والی ہم، پورا ماہ رمضان دا پورا قرآن پاک پڑھدی پئی۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بختل تے اڄ دا مزیدار تے نواں ولاگ کریندے ہیں شروع، کیونکہ اڄ سارے گھر ہیوے ماشاءاللہ افطاری، تہاکوں پورا نظام شیئر۔ ساݙا سالن تیار تھیندا پئے افطاری واسطے، تہاکوں چیک کرا ݙیندے ہیں۔ حال ہے تقریباً سوڑ لڳدا کھڑے، زبردست ماشاءاللہ۔ ایݙوں گرم گرم روٹیاں وی تیار تھیندیاں پئین، چیک کرو کتنیاں زبردست۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ ویور، ساݙی مسجد دے وچ قرآن پاک دی تلاوت تھیندی پئی، تہاکوں ڄل کے اپݨی مسجد دے وچ قرآن پاک دی تلاوت تھیندی پئی، یار انہاں کوں ڈسٹرب نہ کریندے۔ ویور تقریباً آ چکے ہن گرمیاں دا سیزن تے ہر گھر دے وچ ٹولو لولو لولو تھیندی ودی ہے۔ چھوٹے چھوٹے ٻال لیندے پئے کلفیاں کھاوݨ واسطے ریڈی۔ کلفی کھاسیں؟ تے اے ݙوݙے لالا کھڑو، ہک کلفی ݙتی ونڄ۔ کیڑھی گھنسیں؟ نہیں کھاندا؟ پہلے آکھے کھاساں تے۔ بڑے ایویں آ، ایویں آکھا کوئی وی۔ ہک کلفی ݙتی ونڄے ٻال واسطے۔ ٻیا ٹھیک ودے وے چاچو؟ کلفیاں دا سیزن آ چکا ہے۔ کوئی ڈبی والی ݙے چا ہک۔ ڈبی چھوٹی 50 دی ہے، وݙی 70 دی۔ اچھا، چھوٹی ڈبی ݙیو چا، کیونکہ ٻال دی ہے نا۔ ٹھیک ہے؟ ہاں، نپ۔ ٹھیک ہے۔ نپ بلو، نپ کھا۔ سارے پنڈ دے وچ لڳدا ہے نیٹ دا میچ۔ سارے میݙے نال مسات آئے ودن، اساں ڄل کے ݙیہدے پئے نیٹ دا میچ، کیونکہ اے شرماندن، سارے ݙیہدے پئے اڳاں اڳاں کیمرے توں ملدے۔ ڄل کے تہاکوں اپݨے پنڈ دا، اپݨے علاقے دا نیٹ دا میچ ݙکھیندے ہیں، والی بال دا۔ ٻہوں مزیدار تے وی آئی پی دا میچ ہوسی انشاءاللہ۔ مزہ آسی نا بلو؟ جی ہاں۔ اے چھوٹے دے میرا مسات۔ پرانا دور ودے ݙیکھ، کھوتی ریڑھی دے اتے اٹا۔ نانا کیا حال ہے؟ تکڑا، طبیعت صحت ٹھیک ہے؟ اٹا پیاوݨ؟ جی ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ حال ہے توڑی ویور ساݙے علاقے دے وچ پرانا دور ودے، کھوتی ریڑھی دے اتے گندم لݙ کے تے اپݨا اپݨے اے چکی تے ڄل کے اٹا پسواوݨ۔ پسواوݨ آندے نا؟ تہاکوں اڄ اپݨے علاقے دا ماشاءاللہ والی بال ݙکھیسوں۔ کافی سارے دوستاں دے کمنٹ آئے پئن بھائی ویڈیو وݙی بݨائی کر۔ انشاءاللہ اڄ دی ویڈیو وݙی ہوسی، وݙی کھائی پوری۔ اے سامݨے ݙیہدے پئے والی بال دا میچ لڳا پئے ساݙے علاقے دے وچ۔ توں ہی ݙیکھسیں؟ مزہ آسی نا؟ سارے چھوہر ہی وے، کوئی وݙا ہی کون وے، ݙیہدے پئے چھوٹے چھوٹے چھوہر، انہاں کوں وݙا شوق ہے والی بال دا۔ تہاݙے بھرا کوں کوئی چیز دا شوق کونی ویور، میں آہدا جسٹ کم ہووے۔ میکوں کوئی چیز دا اتنا شوق ہی کونی، تساں کݙاہیں ولاگ وچ نہ میں کوئی چیز کھیݙدا ݙٹھا، نہ کرکٹ، نہ والی بال، کوئی چیز دا شوق کونی، بس موبائل ہووے، میں ہوواں تے ویڈیو۔ ایویں نہیں بلو؟ ٹھیک ہے۔ ٹھیک نہیں؟ اے سارے، تیکوں والی بال میچ ݙیکھݨ دا شوق ہے؟ ہاں۔ شوق ہے نا، تیکوں ہی ہے؟ تکڑا ہے۔ اے ساݙے علاقے دے وچ والی بال ویور پہلی دفعہ لڳے، اڳے دے شوقین کونن، کیونکہ ہݨ نویں نویں یار شوقین بݨن ساݙے علاقے والے والی۔ ہائے، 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 یار، اے پتہ نہیں گیم کھیݙیندی کیویں، اݙے مونجھ تے اݙے مونجھ۔ ہائے، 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 چس آندی پئی یار، گیم ݙیکھ کے میں پہلی دفعہ آیا تے مزہ کریندی پئی۔ ہائے، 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 یار، بال وچ کوں مار رہے یار، صحیح، صحیح کھیݙو۔ ہائے۔ لے لے۔ چا، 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 جلدی کر، ہری اپ۔ ہائے، ہائے، ہائے۔ نپ گھدی یار، مزہ نہیں آیا، چس نہیں آئی۔ چا، بڑا چس چوا، فیضان۔ ہائے، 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 او آؤٹ، اوئے، ٻاہر کدھر؟ ہائے، ہائے۔ وی میچ ݙیکھݨ آ ڳئے سامݨے ݙیہدے پئے۔ ہائے، ہائے، ݙاڈھا ہی وی میرا ٹریکٹر تے۔ جی، جی۔ ہاں، ہاں، آ ڳئی ہے مہتاب خان، توں ساݙا جگر ہے۔ ہائے، ہائے، ہائے۔ میں ݙیکھ کے میچ کافی زیادہ مزہ آندا پیا۔ پچھوں ٹھوک۔ خدا دا نام منو یار، میکوں ڈھا سٹا، خدا دا نام منو، میں سارا مٹی مٹی کر سٹا۔ بݨ ڳئی ہے ساراں دی، بس بݨ ڳئی ہے۔ بݨ ڳئی ہے، بݨ ڳئی ہے بس۔ یار، ٻالاں دے وچ، ٻالاں توں شیطان ہی پناہ منگی آئی۔ نانا وی، تے اے ماشاءاللہ میرا ماموں، اے آپت تے گپاں لائی ٻیٹھن۔ حال ݙیو جناب جی۔ ٹھیک ٹھاک۔ پریشان کیوں ٻیٹھے وے؟ اے ماشاءاللہ فصل چیک کرو پیاز دی، کتنی پیاری فصل ہے یار، ماشاءاللہ۔ کمنٹ لازمی۔ فائنلی ویور نیٹ توں آ چکا واپس، کیونکہ ماموں جان اور نانے نے میݙے سݙ گھدا، کیونکہ تھوڑی بہت گپ لائی سے، کیونکہ میکوں یار نیٹ تے مزہ نہیں آندا۔ تے پیاز دی فصل ݙٹھی سے یار، فصل ݙٹھی سے، ٻہوں دل خوش تھی ڳئے۔ تے ساݙے علاقے دے وچ تقریباً کݨکاں 10، 12 ݙیہاڑاں تے انہاں کوں ہتھ لڳ ویسی، ݙیہدے پئے وے تیار تھی چکے ہن، تیار تھی ڳئے ہن۔ ویو چیک کرو، کتنا پیارا تے لیول the view ہے یار، چس کیتی کھڑے۔ کہ کوئی تہاݙی بھابھی دی کل دی طبیعت کافی زیادہ خراب ہے، میں آکھیا تہاکوں ڈسٹرب نہ کریندا۔ تے او قرآن پاک دی تلاوت کریندیاں ٻیٹھن۔ تساں سارے دوستاں دعا کرنی ہے کہ اللہ پاک کوں جلد صحت ݙیوے تے انشاءاللہ اساں مزیدار جیہاں ویڈیو بݨا سکوں۔ ماشاءاللہ ویور، افطاری واسطے فروٹ دی کٹنگ تھی چکی ہے، سارے فروٹ دی اتھاں کٹنگ تھی ڳئی ہے ماشاءاللہ۔ چلا کھانا کھواوݨ دا اتھاں انتظام بݨ ڳئے تے سامݨے سارے اے گھر دے سامݨے گرینری چیک کرو، اے ہی وے ماشاءاللہ ساݙا گھر۔ تے اے گرینری چیک کرو، کتنا پیارا ماحول ہے۔ تے جیڑھی افطاری ہے او ساݙے ہے مسجد دے وچ، بالکل اتھاں انہاں دا روزہ افطار کریندے۔ چار چدھاروں گرینری ہووے یار، چس ای وݙی آندی ہے۔ میݙا اے سٹوڈیو ہے جیڑھے دے وچ میں ویڈیو شوٹ کریندا رہندا۔ اے میݙا چھوٹا بھائی ہے۔ گلاس کرے چاہیے ویندے؟ ڈھگ گلاس نا ٻیا کے رکھ تے ݙو۔ اچھا، اچھا۔ اے ماشاءاللہ اے میݙا سٹوڈیو پیارا جیہا، چیک کر کے لازمی ݙسائے۔ اے وے دیہاتاں دے سٹوڈیو۔ تساں ݙٹھے ہوسن شہری ممی ڈیڈی والاں دے سٹوڈیو، پر دیہاتیاں دے یار پسند کیتے کرو۔ تے ݙیہدے پئے وے گرینری چار۔ پنڈ دی پیاری جئی مسجد تے جوان ݙیہدے پئے ملا مندے شرماندن ویڈیو توں، ݙٹھا وے مسجد ہی وے ماشاءاللہ ساݙی۔ الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس من الجنة۔ الحمدللہ ویور، نماز ادا کرݨ دے بعد ہݨ ڄلدا پیاں گھر، کیونکہ جیڑھے دوست نماز ادا کریندے پئن انہاں واسطے کھانے the set up کریندے ہیں، کھانا پویندے ہیں تے انہاں کوں پیش کریندے ہیں۔ ویور چنگیراں دے اتے کتنے پیارے پیارے روٹیاں لڳ ڳئے، ایݙوں سالن the set up تھی ڳیا۔ ویور سارے ہک ہک چارپائی دے اتے اساں روٹی لا ݙیسوں۔ کیمرہ مین اڳاں تھی آ ونڄ۔ میݙا کیمرہ مین ویور ہی وے بھرا، ناراض نہیں تھیوݨا، کیونکہ اے حال ہے نواں نواں نا، ایکوں ایݙا کیمرہ مینی کرݨ دا ݙا نہیں آندا۔ اڳے گھنو۔ آؤ جناب جی آؤ۔ ساریاں چرپائیاں دے اتے روٹیاں لا گھدن تے مہمان۔ وعلیکم السلام ماموں جان، کیا حال ہے؟ اے واری وے میݙا ماموں، طبیعت صحت ٹھیک ہے؟ جی الحمدللہ ٹھیک ٹھاک، تساں سݨاؤ جی۔ اللہ دا شکر ہے۔ اے ہی وے میݙا پیارا جیہا مسات تے پر شرمیلا یار۔ اچھا ماموں، اے کیا شرم آندا ہے کیمرے توں؟ اے پتہ نہیں کہیں کہیں بندے کوں آندے نا۔ ہاں یار، میکوں آپ کوں آندے تھوڑا۔ اچھا ماموں، ٻہو تہاݙے واسطے روٹی پیش کریندے۔ ٹھیک ہے جی، مہربانی۔ ویور سالن چا گھدن تے ڄل کے اپݨے دوستاں نوں پیش کریندے ہیں جیڑھے ساݙے ختم تے آئے ہوئے ہن۔ ماشاءاللہ، اے وے سارا انتظام۔ اے تاں کہیں سالن تھی۔ نپو جناب جی۔ ٻوٹیاں ݙیکھ یار، ٻوٹیاں پوریاں، توں ٹینشن کیوں گھندے؟ انہاں کوں نیٹ والاں کوں، ساکوں نہ ݙکھا۔ نیٹ جی، نظام بھرا گھنے۔ مسات جی، تابعدار، چا۔ بس ٻیا کوئی ہیر۔ ٻوٹیاں ݙکھا۔ کجھ دی لوڑ ہے ہور؟ نہ، اللہ ٻہوں ݙے۔ مسات تینوں؟ ہر شے ٻہوں ہے۔ تینوں؟ او انہاں بنداں توں پچھݨا اے جیڑھے ٻیٹھے۔ اے یار شرمیلے۔ میݙے یار شرمیلے نا سارے یار۔ نہیں، نہیں، سمجھا کر۔ لٹݨا توں پچھ۔ ہر کہیں دی پرائیویسی ہوندی ہے ماموں۔ ہاں، ڳالھ تاں واقعی یار، انہاں دی تاں انہاں کول پچھݨا۔ ماشاءاللہ ویور، ساری افطاری تے سارے لوگ ہن، کیونکہ لائٹ دا تھوڑا ایشو ہے، تساں بس سمجھے ونڄو۔ ویور، میݙا ماموں ہے، ٹھیکیداری کریندا۔ اگر کہیں دوست ویور ایں توں کول درخت ویچݨے ہوون تاں ماموں جان حاضر، ایویں نہیں ماموں؟ جی بالکل۔ اپݨا نمبر ݙسا ݙیسو میݙے ویور نوں، کیونکہ تہاݙے نال رابطہ کر کے تے او درخت گھن سڳن۔ 0344 428 5145۔ ویور، کم دے، جیں دوست کوں کم ہووے اوہو کال کرے، ایویں فضول دی کوں کال کہیں نہیں کرنی تے نہ کہیں تنگ کرنا ہے۔ درخت ہوون تاں رابطہ کرنا۔ تے کوئی کم اگر کراوݨا ہووے تاں ماموں جان حاضر درختاں واسطے، ایویں نہیں ماموں؟ ٹھیک۔ علاقے والا کال کرنی ہے، ٹھیک ہے؟ ماموں کال آسن و تکڑا تھیوائے۔ ٹھیک ہے۔ تکڑے تھیوائے، اے نہ ہووے نمبر چینج کرݨا پئے ونڄے۔ نہیں، نہیں کرے۔ اچھا۔ سارے دوستاں تے گزارش ہے کہ جیڑھے ماموں دا میں نمبر ݙتا، ہݨ میݙی پاور the پتہ چلݨا چاہیدا، جیڑھے میݙے نال محبت کریندے۔ ماموں نوں اتنیاں کالاں کرن کہ او لڳ پتہ ونڄے، کیونکہ اے آہدا ہے میݙا ویڈیو دے وچ نمبر لازمی ݙتا کر۔ میں ہݨ نمبر ݙے ݙتا، اے اصل وچ ٹھیکیدار لڳ کٹائی کریندے درختاں دی۔ جئیں بھرا درخت کٹاوݨے ہوون تاں ساݙے علاقے والے کوں سݙا سڳدے ہن، تے جیڑھے ہور علاقے والے ݙیہدے پن بکھر توں پرے، او وی انہاں نوں کال کر سڳدے ہن۔ لازمی کال کر کے ماموں دے حال چوائے، انشاءاللہ مزہ آسی۔ کھانا آ چکا ہے، کھانا کھانے، اگر کہیں جئیں دوست کھاوݨا ہووے تاں حاضر، آ کے کھا سڳدے وے میݙے رلے، میݙے پیار کرݨ والے۔ میں کھانے پئے، بسم اللہ الرحمن الرحیم، ختم والے بھراواں کھوا کے۔ آ ہے چاچے ربو نے کمال دا سالن پکائے، لو you چاچو۔